دلگوش، تران مراگش ءِ مہمانانی ہیال ءُ ہبر آیانی وتی جندئیگ انت، گدان ٹی وی ءِ تپاک کنگ المی نہ انت۔ گدان ٹی وی وتی چاروک ءُ گوشداروکانی ہاترا یک وسیلہ یے کہ درشان ءِ آزاتی ءِ سرا یقین داریت ءُ وتی لس مہلوک ءِ آسراتی ءَ پہ نبشتہ کار ءُ کواس، سیاسی ءُ مذہبی سروکاں ہمایانی جند ءِ زبان ءَ ہبر کنگ ءِ موقع ءُ آسراتی دنت۔ گدان ٹی وی ءِ تران مراگش ءِ چاروکاں مئے پرمہریں سلام سر باتاں۔ شرفمنداں، ہر جاگہ ءُ ہر کجا ات، زندمان شمئے وش بات۔ مرچی ما گپ کناں کیچ تا شال ءِ ہما پیدل روانک ءِ سرا کہ آ 27 فروری ءَ چہ بندات بوتگ ءُ مرچی مستونگ ءَ سر بوتگ۔ گڑا ما گلزار دوست ءَ را مرچی پدا آرتگ گوں وتی تران مراگش ءَ، آئی ءَ را ما ہمے بابت ءَ کہ آئی سفر چون گوستگ، سفر کجا شتگ۔ اے سرحال ءِ سرا تہنا گلزار دوست نہ بوتگ کہ شہ کیچ ءَ در اتک، ایشی سرا پیسرا ماما قدیری اوں یک لانگ مارچ انچیں دراجیں راہے برگ، پندے برگ بوتگ ءَ۔ اور سیاسی حوالے ءَ و باقی ہیومن رائٹس ءِ حوالے ءَ اوں بازیں مردماں، بازیں ادارہاں، بازیں گلاں کار کرتگ اور کار بوگ ءَ ایں۔ گار و بیگواہیں مردمانی قصہ کسانیں مسئلہ نہ اے، کسانیں جیڑہ نہ اے، اوور آل ریاست ایشی تہا انوالو ایں، گون ایں گوں۔ بلے گلزاری ہمے سفر پندے کہ بوتہ، ایشر کہ من کہ دیستہ، آئی تہا یک دگہ یک مارشتے، یک کیفیتے من دیستہ کہ آ ہما علاقہاں گلزار لگت دیان بوتہ کہ ہما علاقہانی تہا آیانی زہگ گار و بیگواہ بوتگاں۔ ہما گسانی دیما گلزار گوستہ کہ آ گسانی ہما ماسانی، ہما گہارانی براس گار و بیگواہاں۔ دراہیں ارسانی چولانی تہا یا ہمے کورانی ہونانی دریائے تہا پار کنان و دیم پہ شال ءَ روگ ءَ ایں۔ ما آئی سفر ءَ و آئی ڈیمانڈ ءَ چہ گیشتر ما ہما کیفیتانی سر ءَ مرچی گیشتر جست کناں کہ ہما رنگ، ہما مارشت اور ہما اندری کیفیت بلوچستان ءِ ہما عکس چون ایں اور ہمے گار و بیگواہیں مردماں ہمے بلوچستان ءِ زندگی ءَ را چنچو متاثر کرتہ۔ اے درہیں حال و احوال آئی پندا گوں گون ما گندگان سوشل میڈیا ءَ۔ بلے مرچی میں جند ءَ را جست کناں۔ گلزار صاحب، شما سلامت بات ئے، ما شما را مبارکباد دیاں۔ یکے میں شما یک مزنیں گامگیجے حب ءَ زرتہ، روگ ءَ بلائیں جہدے کنگ ءَ، کجام حوالہ کنگ ءَ تے، کئی سطح کنگ ءَ تے، بلے بلوچستان ءِ بلوچانی مردمانی چم شما را سکاں، وش آتے۔ وژنام بات ئے شمس جان، وژنام بات۔ ما تئی سفر ءِ بابت ءَ ہمے پاد شپاد روانک ءَ کہ شما چے دیست بقول منیر میمن ءَ کہ دراجیں سفر ءِ تہا، رندا من ترا ایشی قصہ ءَ کناں، بلے پیسر ہمے جست ءَ کناں کہ تو وتی گوستگیں مراگش ءِ تہا انٹرویو تو گوشتگ کہ ما پاد شپاد ءَ ریاں و تئی کرا چار ہمراہ اتاں، پدا تئی پاد شپاد تو چی سرپد بوتے کہ آیا ایش یک میچوریں پلانے نیا، یا تئی پاداں ترا دروہ ءَ، یا اور تی چاپ تو پدا تو جو تہنا روگ ءَ بوتے، اے جست بازیں مردمانی تہا ہست انت۔ بالکل، ما پلان سولو مارچ ءِ شروع ءَ است ات۔ بلے کہ وہدے ہمے روچ کہ ات، گڑا اے روچ ءَ سے چار سنگتاں تربت سول سوسائٹی ءَ اگاں فیصلہ کت کہ بلی تی ہمراہ باں۔ ما کہ وہدے مین روڈ گیت، یک روچے سفر ءَ چہ رند، گڑا ما وتی پلان مٹ کو۔ آئیگی وجہ سیکورٹی ریزنز اتاں، ما چونکہ لوٹتگ ات کہ ما پاد شپاد ءَ در کایاں، پاد شپاد ءَ تربت ءِ موسم سک گرم ءَ، گڑا سنگتانی فیصلہ اش ات کہ تو شپا سفر بکن کہ سارت ترین اور چونکہ روڈ ڈامبرے یا سیمنٹے پاداں وارتیں۔ گڑا ما سنگتانا ریکویسٹ کت، آنا بیک کت، پدا سولو اسٹارٹ کو۔ ما تقریباً 50 کلومیٹر کرا کہ اتکگ اتاں، ظاہر ایں ڈامبر اتاں، روڈ ایں، پاد شپادی ءَ، گڑا مئے مخلوق ءَ ہمے پکچر دیستگ اتاں پادانی۔ سک باز ریکویسٹ اتکگ ات، فون اتکگ ات، مختلفیں سنگتانی، مختلفیں تنظیم و ادارہ و مئے پارٹیزانی، ایون سوشل ایکٹیوسٹانی بھی کہ چمپلاں پادا کن برو۔ چونکہ مئے پیسرا چی پلان ات کہ ما کم از کم اگا شپادا در بیائیں، ما روچے 18 سے 20 کلومیٹر سفر کت کنی پنجگور ءَ چہ رند۔ ایشی کے بارہ سکیں بلائیں ریسرچے ما کتگ ات، 3 ماہ مئے ریسرچ بوتگ ءَ، آئی ءِ توکا ما چارتگ ات کہ تقریباً 200 کلومیٹر ءَ کہ مردم برو، 200 کلومیٹر ءَ روچے 10 کلومیٹر شت کن، بلے 200 کلومیٹر ءَ چہ رند گڑا پاد تئی ڈڈ باں، گڑا انچو ما اشتری پاد باں، چو آسکے پیما مردم ترڈی دیما۔ بلے اصل ءَ ساری ءَ منی مات ءِ زی، چونکہ منی جند ءِ مات وفات بوتا، من مات نسیمہ ءَ را وتی ماتوں لیکیں اور سیدان بی بی منی گوہار ایں۔ پدا یک انچیں فیملی ءَ گوں تعلق داراں کہ سجیں بلوچستان مات نسیمہ ءِ ریسپیکٹ ءَ کنت۔ گڑا اتک، دومی روچ ءَ، مارچ ءِ دومی روچ ءَ اتک، گڑا شاپک و سامی ءِ نیامجی ہمدا سک باز استیں ڈسٹرکٹ کیچ ءِ آل پارٹیز، انجمن تاجران، سول سوسائٹی، پریس کلب، معتبر، علاقہ ءِ مخلوق اتکا کہ نا تو چمپل پادا کن۔ گڑا مات نسیمہ ءَ سوگند ءَ را اے وڑا پروشت کہ اگہ تو چمپل پادا نہ کنے نہ روئے، گڑا آئی وتی چمپل کشتن کہ من بھی تئی گوما پاد شپادا کوئٹہ کائیں۔ چونکہ منی گوہار و مات من دل نہ بوتاں۔ ہما بلوچی روایتانی مطابق ءَ کہ جنی آدمی زالبولے کہ لوگا پتری ادا خون ہم معاف بی، گڑا ہمے واسطہ من وتی وعدہ پروشت اور سفر جنزان بوت تاکہ ما اتکیں پنجگور ءَ۔ پنجگور ءَ ادا گڑا 5 تاریخ ءَ یک دھرنا بوتگ ات۔ آدا منی جند ءِ پرسنل سنگتی استیں، یعقوب بلوچ جوسکی، کامریڈ زبیر بلوچ اور ای سنگتاں فیصلہ کتگ ات کہ ما ہرچ لحاظ ءَ گلزار ءَ جوائن کناں۔ گڑا ای کہ وہدے پنجگور ڈسٹرکٹ ءَ اتکاں، ما، سلام جان ات، کامریڈ زبیر جان ات و واجہ یعقوب جوسکی صاحب ءَ۔ گڑا ما پدا وتی ٹیم کہ استے مئے تربت سول سوسائٹی ءِ سنگت آہاں جست کو کہ سنگت استن کتا ما کایاں گو۔ گڑا آ سنگتانی پدا اجازت ءَ گرگ ءَ چہ پد گڑا ما وتی سفر جنزان کتا۔ تنی وھدی تک 20 روچ مارا گوستا، 20 روچ ءِ توکا 780 کلومیٹر ایں، فدا شہید چوک تا کوئٹہ۔ 780 کلومیٹر ءِ توکا ما 730 کلومیٹر فاصلہ طے کتا، اتکگاں مستونگ ءَ۔ مستونگ تک کوئٹہ ادا لکوک ات، مرچی کہ 50 کلومیٹر پش کپتا۔ اور ما اوست ءِ گپا داراں کہ منڈے صحب ءَ مئے انٹری بہ بیتیں سریاب ءَ۔ جی، شما سفر ءِ دراجیں مدت ءَ کہ تئی پادانی درد و اے قصہ من ترا پدا جست کناں، بلے پیسر من ترا جستے کناں، ما سوشل میڈیا ءَ گنداں کہ تو روگا ئے علاقہانی تک شما پیداک ات، راہاں آیان ئے، تو ہر میتگے ءِ تکا ئے، ہر ایریا ءِ تکا ئے، گڑا ہما مردمانی گار و بیگواہ مردمانی ماس کایاں تئی دیما، آ تئی تہا وتی بچے عکسا گنداں، ہما گہار تئی تہا وتی براتے عکسا گنداں، ترا گلاش کناں، تئی سرا پل شانک دیاں، تئی واسطہ دعا کناں۔ اے دوران ءَ تئی اندری مارش چون باں، ترا چے سکین دیاں؟ اصلا من دراتکو تربت ءَ چہ دیمینگو، اگا ایرونک ءَ زالبول مات گوار منی دیما اتکگ اتاں، مئے روانک ءَ ماما قدیر لانگ مارچ ءَ ہوشاپ ءَ، تجابان ءَ، بالگتر ءَ، سیدان ءَ، کاٹگری ءَ، پنجگور ءَ، ناگ، بیسیما، سوراب، پد، گدر، سوراب، تک استیں کلات، منگوچر، مرچی تک ما ادا سر بوتگاں مستونگ ءَ۔ ادا کہ ہر کسی چکے گار و بیگواہیں، آ ہوں زان کہ آ گلزری گوما وڑے نہ وڑیا آئیگی اٹیچمنٹے بوتا۔ منا ہوں اے سد و سمائیں کہ اے فیملی ءِ گوما منی یک نظریاتی، یک فکری رشتہ ہوں ہستیں۔ اور دومی ایشیں کہ ما ساری ءَ گوشتگ ات کہ ہر کسی کہ لوگا یک چکے گار ایں، ہر کس کہ آئیگی واسطہ آواز چست کنگ لوٹی کہ آئیگی بازیابی ءِ واسطہ آئیگی مات ءِ، آئیگی پت ءِ، آئیگی برات، آئیگی گوہار، آہانا ہما مردم مسیحائی لگی۔ چونکہ منی وتی قوم ایں، ما بلوچ یکے دومی ءِ گوما غیر محرم نہ ایں، محرم ایں۔ مئے بلوچ ءِ درد یکیں، دکھ یکیں، پریشانی ہوں یکیں۔ و مارشت ہوں ہمیش ایں کہ احساس ایں کہ بھئی مئے لوگا یک مردمے گار ایں، آ اسٹیٹ ءِ عقوبت خانہ ہاں، ٹارچر سیلانی توکا کجام وڑیں اذیت سگگا ایں۔ اگا تربت سول سوسائٹی ءِ سنگت، ماما قدیر کاروان ءِ سنگت آدا روان دھرنا دیاں ننداں، بوت کن کہ اشانی دھرنا دئیگا چہ مئے چک آجو بہ بیتیں۔ ظاہریں آہانی دل ءَ یک امیدے، یک اوستے ودی بیتیں۔ اگاں تئی سوال ءِ دومی رخ ءَ ما بچاریں کہ منی مارشت چی بوتگاں، ظاہر ہے مئے سول سوسائٹی ءِ سنگتاں ہمے فیصلہ اے واسطہ کو کہ گلزار لانگ مارچ ءَ در بے کہ ما سجیں بلوچاں اے پیغام ءَ بدئیں کہ اگاں منی لوگ ءَ چہ کسے گار نے، منی ہمساہگ ءِ لوگ ءَ چہ، منی سنگتے یا دومی میتگ ءَ چہ مردمے گار ایں، گڑا اے مارشت ءَ من وتی سرا امیجن بکنی، بسوچی کہ اگاں منی لوگ ءَ چہ کسے اگاں باندا گار بہ بیتیں، منی چی حال بی؟ اگاں منی پجاروکی یا پجاروکی نئی یا بلے منی قومی بلوچے آ گار ایں، آ لوگ ءِ درد ءَ من بماری وتی سرا امپلیمنٹ بکنی، ہما سوچ ءَ 2 منٹ ءِ توکا، گڑا منی مارشت چے باں؟ ظاہر ہے اے فیملیز کہ ڈن ءَ روڈانی سرا دراتکگاں، ماما قدیر کاروان ءَ را شاں ویلکم کتا، آہانی آس، آہانی امید و آہانی اوست اے بوتا کہ شاید اے استیں کاروان کوئٹہ ءَ روتیں، یک انچیں سیٹ اپے، یک انچیں دھرنائے داں کہ بوت کن کہ اے کاروان ءِ روگ و سر بوگ ءِ وجہ چہ منی چک بازیاب بہ بیتیں۔ نوں اے حوالہ ءَ مئے جند ءِ بھی مارشت توانا بوتگاں، ورنا بوتگاں، مارا گیشتر انرجی رستا، ہما مات و گوارانی دعائینک، ہما پتانی استیں دل و بڈی، ہما براتانی ہمکوپگی، مارا گیشتر توانا کتا، مارا گیشتر استیں سکین داتا کہ ما برواں وتی سنگتاں، وتی براتاں، وتی ہم قوماں در بگیجاں۔ ما زاناں کجا ایں درگیجگ، خیر نہ لوٹی سرکار ءِ عقوبت خانہ ہاں، بلکہ حیا بکن سرکار و مئے مخلوق ءَ مارا واپس بدنت۔ تو یک ہمے وڑا کہ تو گوشگ ءَ ئے، من یک پندے برگ ءَ ئے، اذیتاں سگگ ءَ ئے، تئی جند ءِ وتی جسمانی، فزیکلی، پادانی، ایشی ءَ چہ بغیر تو ہمے درداں اوں گندگ ءَ ئے، انچو کہ من ترا گوشت کہ تو مطلب ارسانی زمین ءِ سرا سفر کنگ ءَ ئے، تو ہر علاقہ ءِ تہا ہمے کیفیت و مارشت تئی دیما آیگ ءَ آیاں۔ آ کجام چیز ایں کہ آیا چوشیں چیزے است کہ تئی ہما تئی اندر ءِ انسان ءَ نزور کنگ ءَ ایں، یا ہما کجام چیز ایں کہ ترا سکین اور محکم کنگ ءَ ایں تئی جہد ءِ نیمگ ءَ ترا؟ محکم اور سکین اے جہد مارا کنگ ءَ ایں نیشنلزم ءِ بنیاد ءَ، قومیت ءِ بنیاد ءَ، قوم پرستی ءِ بنیاد ءَ، راج دوستی ءِ بنیاد ءَ، زبان دوستی ءِ بنیاد ءَ۔ اور دومی پہلو کہ ارسانی آرا گوزگ ءَ، ظاہریں آ مئے سنگتاں گاراں، آنی گوما بازے گوما پولیٹکس کتا، ذاکر مجید بہ بی، زاہد بہ بیتیں، چیئرمین زاہد اگہ بہ بیتیں، ہرچی سک باز سنگت اگہ کہ مئے گار ایں، آنی گوما مئے ذاتی اٹیچمنٹ، جہانزیب بہ بی، جاسم بہ بی، اقبال بہ بیتیں، وہاب بہ بیتیں، یوسف بہ بیتیں، پنجگورا چہ ہرکس کہ بہ بیتیں، ایشانی گوما استیں مئے ذاتی اٹیچمنٹ بوتا۔ لگور مردم نہ بی، البتہ دل ضعیف لازم بیتیں کہ آئی کی ماتا، آئی کی گوہارا روڈے سرے آئیگ و گریوگا گندیتیں۔ من شاید کسانی ءَ چہ انچو میملے آپٹمے بوتگوں، کسے ءَ من بلکہ ہبر داتا ادا پادا اودا بنند، منی چمانی بلکہ ارس در اتکگاں۔ ظاہر اے مات و گوہاراں تو بیائے اگہ شمس روڈے سرا، آ چکرا تاج ءَ ٹویٹر اسپیس ءَ ہمے سوال کتگا۔ من گوشت شمے وڑیں اگہ دلیریں مردمے، شمے وڑیں بہادریں مردمے بیتیں، ایشانی ارساں بگندی، آ ترا دستا بڈا جنگرے، تئی ہوں ارس دارگ اے ٹیمبا سک مشکل ایں کہ تو ہر چیز وترا بگوشے کہ من نزور نہ بیں۔ تو گپ ءَ تے پیسر شما درمیان ءَ اتکگ ات وتی لانگ مارچ ءَ، پدا لانگ مارچ ءَ شما وتی ماما قدیری نام دا۔ بلے آیا سول سوسائٹی ءَ اے پروگرام ءَ ہمے فیصلہ کنگ ءَ چہ پیسر گوں وائس فار مسنگ پرسن ءَ یا کہ گوں نصراللہ زیاں رابطہ و کرتگ ات، اے اعتماد ءَ زرتگ ات، اے روانک در کرتگ یا انا؟ اگر نہ کرتگ گڑا پرچا؟ نصراللہ ءِ جند ءِ گوما منی رابطہ نہ بوتگا، البتہ ماما قدیر ءِ گوما من رابطہ بوتگا۔ ماما قدیر صاحب ءَ را ما گوشتگ ات کہ تربت سول سوسائٹی ءِ سنگت اے وڑیں فیصلہ ای کنگ ءَ آیاں تو لانگ مارچ ءَ در آیگ ءَ آیاں۔ ماما قدیر ءَ ویلکم کت و واجہ ءَ را ماما قدیر صاحب ءَ پدا ٹویٹ ہوں کو کہ درسیں مخلوق استیں اے لانگ مارچ ءِ حصہ بہ بی۔ ماما قدیر ءَ را وائس فار بلوچ مسنگ پرسن، آئی ءِ چیئرمین نصراللہ بہ بیتیں، ایشاں ہما اہمیت، فوقیت اور ارزشت ای واسطہ گیشتر دیاں کہ ای تحریک ءِ روح روان آں۔ وائس فار بلوچ مسنگ پرسن یک ادارہ ای، یک ٹیمے اور آ انٹرنیشنلی ریکگنائزڈ ایں۔ آئی ءَ درساں چہ ساری بلوچ گار و بیگواہیں بلوچانی واسطہ آواز چست کتا و تنی وھدی تک یک توانائیں آوازے، ریکارڈ کہ آئی کرا بہ باں، ریکارڈ کلیکشن ءِ حوالہ بہ بیتیں یا آئی ءِ اے سنگتانی ماما قدیر ءِ، نصر اللہ ءِ، اے سنگتانی، ڈاکٹر سمی دین ءِ، ایشان، سمی دین بلوچ ءِ، ایشانی استیں قربانی اور کوکار و جگہ اور ایجیٹیشنانی وجہ چی سک باز بلوچ بازیاب بوتا۔ نوں ما سرپد باں کہ وائس فار بلوچ مسنگ پرسن یک توانائیں ادارہ بلوچ ءِ کرا استیں۔ ما نہ لوٹاں کہ الٹرنیٹ ءَ دگہ ادارہ جوڑ بہ بیت، ہمے واسطہ آ ادارہ را ما وتی ادارہ لیکن و سرپد باں۔ چونکہ اے سول سوسائٹی ءِ سنگتانی پیسلہ ءَ اور ماما قدیر ءِ سکیں وتی بلائیں جہد مسلسل ءَ گوں ما پیداکیں گوستگیں استیں 14، 13 یا 15 سال ایں۔ نوں آئی ءِ وڑیں قداوریں یک شخصیتے، آئی ءِ وڑیں قداوریں یک جہدکارے کہ آئی گار و بیگواہیں بلوچانی واسطہ چکا قربانی داتا و چکا بازیاب کنائینتا۔ نوں آ مئے اے تحریک ءِ روح ءِ روان ایں، آ استیں مئے راہشون ایں، آ مئے رہبر ایں۔ آئی ءِ جہد ءَ را، آئی ءِ کمٹمنٹ ءَ را سلام پیش کنگ ءِ ہاترا، ریکگنائزڈ کنگ ءِ ہاترا اے روانک کہ ما کشتہ مئے سنگتاں، ایشرا ما ماما قدیر ءِ نام ءَ منسوب کتا، ڈیڈیکیٹ کتا، تاکہ آرا بلوچ معاشرہ ءِ توکا ہما عزت و ہما شرپ کہ ہستیں، آ برقرار بہ بیتیں۔ یعنی کہ ما آئی ءِ دیما ہچ نیاں۔ مئے جہد و جہد آئی ءِ جہد و جہدانی دیما ہچی نئی، بلکہ اے جہد و جہد ءِ سکین ما چہ ماما قدیر ءَ سکتا، اے جہد و جہد ءِ سکین ما چہ نصر اللہ ءَ سکتا۔ ما استیں آہاں وتی رہبر سمجھاں۔ اے واسطہ ما آرا اے نامزد کتا، آئی ءِ نام ءَ کتا، تاکہ دنیا ہوں بزاں کہ ماما قدیر ءِ ارزشت بلوچ معاشرہ ءِ توکا چی ایں۔ جی گلزار صاحب، ہمے ڈیمانڈ، ہمے لوٹ کہ ترا گون ءَ روگا ہے، فرض کن گار و بیگواہیں مردم یا منشیات ہمیش کہ ترا گون ءَ روگا ہے، تو ہم زانے کہ کسانیں لوٹ نہ، کسانیں ڈیمانڈ نہ، ایشانی سرا مطلب ہیومن رائٹس والا ہوں کار کرتا، سیاسی ادارہ، گلا ہوں کار کرتا اور کنگا آیاں۔ نوں تو چی سرپد بے کہ بلے پدا ما دیستگ کہ ہرچی کس ایشاں کار کرتا، گار و بیگواہیں مردمانی لڑ اوں گیشتر بوان بوتا، منشیات اوں گیشتر بوان بوتا۔ تئی جہد، تئی جد و جہد ءِ ہما معیاری تو گوشت کرت کنے کہ ہما روخی تو گوشت کرت کنے، آ کجام ایں؟ آیا تو تنہا مقصد کہ تو کوئٹہ رئے، لانگ مارچ ءَ وتی ہما ریڈ زون ءَ رئے، لہتے روچ نندے پروٹیسٹ کنے، پدا روئے کیچ ءَ وتی کوہنیں ایکٹیویٹیز کنے، یا کہ وتی ہمے چاریں ایجنڈانی سر اوشتے کہ تنا وہداں پورا نہ بوتگاں، تئی جد و جہد دگہ دگہ شکلانی تہا دیمتر ءَ رو؟ اے چونکہ یک ٹیم ورکے، یک ٹیم ورکے تحت ءَ ایشرا یک ٹیمے استیں۔ ما چدا کہ رویں آدا دھرنا ءَ ننداں، ما گنداں کہ مئے استیں مطالبات پورا بوگا نہ بوتاں، گڑا مئے ٹیم دوبارہ نندی فیصلہ کن کہ ما وتی نوکیں حکمت عملی ءَ چے جوڑ بکناں۔ اور بوت کن کہ ما استیں عیدہ تک نشت کن، بوت کن کہ استیں ما گیشترا نشت کت کو، بوت کن کہ استیں مارا سرکار ءَ نندگ ہوں نیشت، جتے لٹے کٹ کو، انچو دو سے روچ ساری ہوں دا دھرنا یا روگا بوتگا مردم سرکار ءَ نیشتگاں۔ اے ملک ءِ توکا خیر ہچی زانگ نہ بیتیں۔ دومی ایشیں کہ ما ایشی ءَ، اے آسا توسگا نیلیں۔ مارا دنیا ءَ را اے بھی باور کنائینگی ایں کہ بلوچ ءَ را، بلوچ قوم ءِ سرا، بلوچ گلزمین ءِ سرا چکا ظلم و جبر بوگا ایں۔ ایز اے پیسفل ایکٹیوسٹ، یک پرامنیں ایکٹیوسٹے، یک پرامنیں ایکٹیو یک سوشل ادارہ ے کہ آ ورنا لوٹاں کہ بلوچستان ءِ گوما، بلوچ نوجوانانی گوما، بلوچ زالبولانی گوما، کماشانی گوما، اسٹوڈنٹانی گوما اے ظلم و زیادتی بند بہ باں۔ ما استیں پرامن و پیسفلیں اندازے یا دنیا ءِ دیما، پاکستان ءِ ادارانی دیما گریواں، دزبندی کناں کہ آ مئے جنجالاں بکٹینیتیں۔ اگاں نہ کٹینیتیں، ما دگہ ہچ کت نہ کناں، ما وتی ایجیٹیشن ءِ شکلاں لازم مٹ کت کناں۔ نوں آئی ءِ واسطہ پدا مئے ٹیم نندیتیں۔ ما تئی سوال ءِ تناظر اش کہ ما چہ قدا تک استیں کامیاب باں۔ اے ملک ءِ توکا کامیابی ءِ ہچ وڑیں گارنٹی نیستیں۔ البتہ ما عوام ءَ را موبلائز کت کنیں کہ ہر کسی کہ مردم گار ایں، آ ہما گاریں مردم ءَ وتی برات بلیکی، ہما گاریں مردم ءَ وتی چک بلیکی، ہما گاریں مردم ءَ استیں وتی لوگ ءِ یک مردمے بلیکی، ایشی ءَ چہ قوم پرستی اوں گیشتر ودیتیں۔ دومی ایشیں کہ ایشی ءَ چہ استیں ہما نزیکی بلوچ قوم ءِ گیشتر بیتیں۔ اور منشیات یک سکیں بیکاریں یک حربہ اسٹیٹ مئے سرا امپلیمنٹ کتا۔ آئیگی ما استیں کونسلنگ کنانا راہ ایڈوکیسی بوگائیں کہ بھئی شہر ٹو شہر گردگائیں کہ منشیات پروشاں، بلکہ وت سنگ بجنے، یعنی کڈکاں بم بدیے، آہاں استیں بگلینے وتی شہراں چی کہ آ ہیروین، کرسٹال، شیشہ، تریاک اے وڑیں منشیات بہا مکناں، بلکہ تئی میتگ بہ بچی، تئی لوگ بہ بچی، تئی ہمسائگ بہ بچی، تئی شہر بہ بچی۔ تئی مسنگ پرسنانی حوالہ ما اگہ بننداں دستا کٹا بکناں، صرف بگوشاں بلوچ قوم ءَ را من گوشیں کہ مارا وت مئے دل استیں آزردگ بیتیں کہ ما وہدے صرف اے ڈوبو ءَ ماما قدیر ءِ و نصراللہ ءِ سرا دور بدیاں کہ بلوچ ءِ گار و بیگواہیں مردمانی مسئلہ و ماما قدیر زرتا، ما چیا بزورن گوں؟ گڑا اے مارا وتی توکا وت شرم کا، ما وتی گورجیگا، ما وتی استیں جبین ءَ وت بچاریں۔ اے سکیں سنگینیں مسئلہ ای۔ پدا ایشی کی توکا شدت نوں سک نوک اتکا کہ ساری ءَ بلوچستان و سندھ ءَ چہ ورنا، بلوچ ورنا چست کنگ بوتگاں۔ نوں ایون پنجاب اور کے پی کے ءَ بھی ہرچ ادارہ و تعلیمی ادارہ نی توکا کہ ورنا وانگا آیاں، آدہ ہوں چست و گار و بیگواہ کنگ بوگا آیاں۔ ما دنیا ءَ را ای آسا کہ مارا شی پر داتا اسٹیٹ ءَ، ما دنیا را پیش دارگ لوٹاں کہ ما کجام وڑا بنیں، ما کجام وڑا سوچگا ایں۔ ہما ترا یک جستے آخر تہ باز تئی وہد نزوری، تو یکیں جست کنگ کہ تو وت سوشل ایکٹیوسٹ ئے، بازیں چیزاں تو سرپد بے، ملکی سطح، میان استمانی سطح کہ ہیومن رائٹس ءِ حوالہ ءَ۔ انچو کہ ما گندگا ایں کہ بلوچانی وائس فار مسنگ پرسن یا کہ دگہ ادارہ ہوں ہستن کہ آ میان استمانی حوالہ ءَ ڈنا نشتہ کار کنگا آیاں۔ گڑا بلوچ ءِ ہمے مسنگ پرسنانی یا گار و بیگواہیں مردمانی قصہ پرچا میان استمانی جیڑہ جوڑ نہ بوتہ یا بلوچ ءِ توار پرچا تک ہما واکداریں ادارہاں تک روچے مروچی ءَ سر نہ بوتہ، وہدے کہ وائس آف مسنگ پرسن ءَ چہ بگرے آئی عمر 10، 12 سال ءَ چہ گیشتریں، 15 سال۔ ایشی وجہ چی آں؟ ایشی وجہ چی کہ انٹرنیشنلی ڈن ءَ شما نشتگے، شما چہ ما چہ گہتر زانے، بلے چیزے ما سرپد بیں کہ مئے وتی کوتاہی بھی استن نا۔ ما ایگزیجریٹ مکنیں چیزانا، زیادہ پیش مداریں۔ اگاں 700 مردم گار، ما گوشاں 700 گار، اگاں 7 لکھ گار یا 70,000 گار یا 7000 گار، ایشانا ما فیکٹ اینڈ، ہما کہ استیں، مئے فیکٹ فائنڈنگ ٹیم استیں، بلوچ بایدیں بہ بیتیں یا منی خیالا انگا استیں، وائس فار بلوچ مسنگ پرسنانی کرا، آ ہماہانی شریں وڑیا ما پیش بکناں۔ اور دومی ایشی کہ ہر کس کہ یلہ دئیگ بوتا، مئے نوں جندے کوشش بیتیں کہ مگہ کوئٹہ سر بیں، آہانی نام ءَ میارن گوں۔ بچار ایوڑے گرگا و سک باز گرگ بوتا، پدا سک باز درمیان ءَ یلہ دئیگ بوتا و سک باز درمیان ءَ شہید کنگ بوتا۔ نوں یک چکرے ما سنگتے ءَ گوں ما ڈن ءَ گپا اتاں، آئی ءَ گوشت کہ مئے کیس اے واسطہ سک زیادہ مضبوط نہ ایں، آنگو کہ ہمے دوران ءَ بازیں کوائف مکمل نہ آں۔ نوں بازیں بھی، بازیں انچیں معاملات ہستن کہ انٹرنیشنل دنیا تئی لپازیاں یا تئی استیں ہوم ورک تو نہ کتا شتگے، آ ایشی ءَ گوش نہ داریتیں۔ تئی ہوم ورک ہمینچو گیشتر بیتیں، تئی استیں فیکٹ فائنڈنگ کہ ٹیم ایں، آ چکا استیں حقیقت ءَ ظاہر کنتیں اور چیزاں ما بایدیں ایگزیجریٹ مکناں، زیادہ ہی پیش مداراں۔ اگہ 400 مردم بلوچ گار، گڑا واقعی 400 و سک باز ایں نا۔ 400 پدا کم از کم ثابت، مردم گار۔ پدا ثابت پکاں کہ اے گاراں ما، ادا ایشیں دنیا ہما چیزاں منی کہ ثابت پکاں۔ کہ واقعی گاراں۔ من ہمے پوائنٹ تی منو گروں، بالکل شریں گپے۔ اگہ مئے 40,000 مردم گار، گڑا مارا ثابت کنگی کہ 40,000 مردم گار۔ اگہ 400 مردم گار، گڑا مارا ثابت کنگی کہ 400 مردم گار۔ ای حوالہ من سرپد بیں کہ مارا فیکٹ فائنڈنگ ءِ یک جوانیں ٹیمے اڈ کنگی ایں۔ ماما قدیر ءِ سربراہی ءَ وائس فار بلوچ مسنگ پرسنز آنی ٹیم ءَ سکیں جوانیں پیشہ کار کتا و دیما مارا امیدیں کہ جوانیں وڑے ہمے وڑا کار کنتیں و آ وتی جہد ءَ برقرار داریتیں۔ جی ہو، ہمے وڑیں قصہاں باز چوناہا باید ایں، ہمے کہ ہیومن رائٹس گلاں ایشان وت ما وتا کانٹیکٹ یک رابطے بہ بی، تاکہ ہما بازیں ادارہانی منی جندا کہ جست کرتا، گوشی یکیں مردم کہ گار بوتا، یک ادارہ یے مردم گوشی بس ءَ سر برتگش، دومی گوشی لوگا چہ برتگش، سیمی گوشی کہ ایش دگہ ادارہ یے تا، جاگہ یے تا یا بازار تا برتگش۔ یعنی یک مردمے گار ایں، آئی اگاں ہستیں، بلے ہما بیان و رپورٹانی جند یک نہ ایں، ہر یکے جتا جتا کنگا ایں۔ اے بجائے کہ مئے ہمے گار و بیگواہیں مردمانی کیساں مضبوط و محکم بکناں، توارے جوڑ باں، اے کمزور کنگا ایں، اے وڑیں چیز بازیں ادارہانی تہا۔ منتوار آں واجہ شمئے، شما آہتے مئے دیوان ءَ، شمئے سفر وش بات، مئے واہگ و نیکیں واہگ گوں شما گون انگوں، ما شما ہواریں پدا رابطہ کنیں، شالا کہ سر بے۔ دعائے نیک کنے، دعائے نیک کنے واجہ۔ سلامتی واجہ، منتوار۔ جی شرفمنداں، چوش اشکنگ ءَ ات واجہ گلزار دوست بلوچ وتی لانگ مارچ ءِ بزاں ہمے روانک ءِ پند ءِ قصہ و ہبراں احوال بلوچستان ءِ درائیں حالانی دئیگ ءَ اور ہیومن رائٹس ءِ حوالے ءَ اور گار و بیگواہیں مردمانی حوالے ءَ چہ یک گپے پدا ما گیشینگ لوٹاں کہ دنیا ہما گپا منی کہ تو آرا ثابت کرت بکنے۔ مئے ادارہانی، مئے بازیں مسنگ پرسنانی کہ گار و بیگواہیں مردمانی کیس ہمے ہاترا میان استمانی حوالہاں چہ باز جاگہ نزور ترتہ کہ مئے جتا جتائیں آرگنائزیشنانی، جتا جتائیں گلانی، جتا جتائیں رپورٹ بوتگاں۔ اور ہر یکے کہ ہما کساسا کہ رپورٹ گوشتہ، اگاں 80 ہزارے گوشتہ یا 40 ہزارے گوشتہ یا 20 ہزارے گوشتہ یا 5 ہزارے گوشتہ، گڑا آئی ءَ را پدا ثابت کرت نہ کرتہ، ہما رنگا کہ ثابت کنگی انتیں۔ گوں ہمے دانکہ مروچی کہ مئے وہد پاس آسر بیت، دیمے مراگش ءَ زندمان وش با۔